بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمدللہ الذی جعلنا من أحباب الحسین۔ صلوات۔ الصلاة والسلام علی سید الکونین والدارین وعلی أہل بیتہ الطیبین الطاہرین المعصومین الذین أذہب اللہ عنہم الرجس وطہرہم تطہیرا۔ صلوات۔ اما بعد، قال المعصوم علیہ الصلوۃ والسلام: من بکی علی الحسین أو بکی أو تباکی وجبت لہ الجنۃ۔ ݙٹھی پہلی واری شام زینب۔ جنہاں ہائے کیتی سوائے غم دے کئی غم وچ ہائے نہ کیتی۔ 35 شہر، وقت تہاݙے سامݨے، 71 بازار، 120 موڑ چوک دا سفر عبور کرݨ دے بعد ݙٹھی پہلی واری مومنہ شام زینب۔ تے جݙاں وچ بازار دے آ ڳئی، ہویا کیا ہے؟ رش ویکھ شرابی لوکاں دا، دھی زہرا دی گھبرا۔ جے ہائے کر سکدے۔ سر ݙیکھ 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 عباس دا روئے، آکھے اے ہے مشکل ویرݨ آ ڳئی۔ جے ہائے کر سڳدے۔ بی بی آہدی اے، ہن ترے بھرڄائیاں، میں صدقے جاواں، ہن ترے بھرڄائیاں نال میݙے، ہے غیرت جگر کوں۔ بسم اللہ کر۔ ہک میری پہچان، ہک ویݨ تہاݙے حوالے کرنے، عزت آلیاں ہستیاں بعد اچ تشریف فرما۔ بزرگ ذاکرین پڑھدے ہوندے آئے، لتھی نہیں لہائی ڳئی ہے، کھڑی نہیں کھڑائی ڳئی۔ ترے ݙینہہ علی دی دھی کھڑی رہی ہے۔ ہک منٹ بعد ویݨ۔ پہلے دن شمر پچھے کیدی آویں، اڳوں جواب ملے اڄاں بازار سجے نہیں۔ ݙوجھے دن لعین پچھے ہݨ کیدی آویں، اڳوں جواب ملے اڄاں بدمعاش نہیں آئے۔ کوشش ہے جو ہر عزادار ہک واری ہائے کر لے۔ تریجھا ݙینہہ آہدی نبی دینوں کھڑدیاں جیڑھے ویلے آرڈر ملے، چٹھی ملی اے، علی دی دھی تیرے بابے دی شاہی نہیں، پیدل ٹر کے آ۔ یا سیدہ، یا سیدہ۔ چٹھی بیمار دے ہتھاں تے آئی ہے، رات ودھ ڳئی ہے۔ بی بی آہدی ہے، ٹرنا میں، روندا توں کیوں ہیں؟ سید آہدے، تینوں ویہڑے اچ ٹرݨ دا ݙا نہیں آندا۔ لہہ پئی علی دی دھی، سج ڳئے بازار۔ ہک ویݨ پہلی مرتبہ پڑھنا ہے، اگر عزاداراں ہائے کیتی تاں وت ملک اچ پڑھساں۔ سج ڳئے بازار، ودھ ڳئی بدمعاشاں دی بھیڑ۔ رووݨ آلے انوں عالیہ دا پہلا قدم بازار چائے۔ طبل وڄدے پئن، ڈھول وڄدے پئن۔ اسے شور دے وچ شمر کمینہ ہسیا ہے، نچ نچ کے اعلان کر کے پیا آہدے، گھنو احد بدر دے کل بدلے، بازار چ زینب آ ڳئی ہے۔ مرحبا، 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 جیڑھا ہتھ رکھدے خوشی ہے۔ او گھنو احد، نوکر جی، گھنو احد بدر دے کل بدلے، بازار چ زینب آ ڳئی ہے۔ اے کمینہ آہدے، پا زیور ویر دی الفت وچ، ہائے، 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 ٻہوں اوکھے سفر نبھا ڳئی۔ میں بسم اللہ کراں۔ ہر بندے تقریباً ہائے کیتی، کجھ عزاداراں دا ہتھ سینے تے آیا۔ عزتاں والے سرداراں کولوں دعا واسطے تہاݙا کوشش کرداں جو ہتھ سینے تے آوے۔ جوانو، منبر دی قسم ہے، ایہو جیہا اعلان شمر کیتے جیڑھا غیرت منداں نوں قیامت تائیں رویسی۔ معافی ݙیوا جیڑھے سید بیٹھے ہو۔ علی دی دھی دے پاسے اشارہ کیتے تے ہس ہس کے پیا آہدے، اوئے آئی اے پہلی واری بھیڑ دے وچ، اینوں ٹرݨ دا راہ کوئی نہ ݙیوے۔ ہائے کریں، ہائے کریں، ہائے کریں۔ او توڑے واسطہ ݙیوے نانے دا، ایندے سر برقع کوئی نہ ݙے۔ مرحبا، مرحبا۔ انج حق ہے، انج حق ہے۔ سیدہ راضی ہو۔ بسم اللہ، بسم اللہ۔ جوان بھائی جان، جیڑھا ہݨ میں مصرع پڑھنے، بابا جی، جیڑھے شاعر بیٹھے ہو، میری ذاکری دے وچ جیڑھا ہݨ میں مصرع پڑھݨ لڳا، شاید اس توں بڑا فضائل دا جملہ بھی کوئی نہیں، جے سمجھو تاں مصائب دا جملہ بھی کوئی نہیں۔ پہلی وار شاعری دے وچ استعمال ہوئے، حق بݨے دعا کرائے، دل دکھے تاں ہائے کرائے۔ ہک کمینہ شمر دے مخاطب ہو کے آہدا، شمر، بار بار جو آہدیں عالیہ زینب نوں مارو۔ قافلے دے وچ علی دیاں ہور دھیاں ہی دو موجود ہن، نونہاں ہی موجود ہن، شالا ماتمی ہووے جیڑھا ہائے کر لوے۔ پوتریاں ہی موجود ہن۔ اے ݙسا، بار بار کیوں آہدیں عالیہ زینب نوں مارو؟ شمر ایندے مخاطب ہو کے آہدے، آ میں ݙساواں، توں نہیں ڄاݨدا۔ او اینکوں ہاشمی زہرا آہدے ہن، متاں فداک دا دعویٰ کر ݙیوے۔ یا سیدہ، یا سیدہ، ہݨ ہائے کیتی۔ بھلا ہووے، بھلا ہووے، جیڑھا ہتھ ہلا ݙے ہک وار۔ جی بابا، جی بابا، جی بابا۔ او اینکوں ہاشمی زہرا آہدے ہن، متاں فداک دا دعویٰ کر ݙیوے۔ جے چاہے تاں ہک خطبے وچ کر بیعت دا کلام سر ݙے۔ ہائے، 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 ہائے۔ او بݨ سایہ پتر سجاد، اللہ مان ݙے، اللہ مان ݙے۔ مطمئن، جی بابا، مطمئن ہاں۔ واللہ میں مطمئن ہاں۔ اڳلا تاں مصرع ہی ایسا ہے، جݙاں میں لکھیا، میں کتنی دیر روندا رہیا۔ جیڑھا شیعہ ہے، جیندا ہتھ آزاد ہے، ماتمی واسطے ممکن ہی نہیں اوندا ہتھ سینے تے نہ آوے۔ سر چا، زندگی دا پتہ کوئی نہیں۔ آہدے، توں جو آہدیں عالیہ زینب ہے، توں جو آہدیں اے قافلہ شمر، توں وی بڑا ظالم مشہور ہیں، کیوں آیا جیڑھا ہائے نہ کریسی؟ اے ݙسا توں آپ کیڑھے ظلم کیتن؟ شمر ایندا بازو پکڑے، ایندے مخاطب ہو کے آہدے، ہو میرے ظلماں دی تفصیل نہ پچھ، میں کیتا قتل حسین دا ہے۔ سمجھے، سمجھے، سمجھے۔ او میرے نیزے تے موجود اڄاں تائیں خون حسین دی بھیݨ دا۔ اللہ، ہک جملہ، ہک جملہ۔ جی بابا، جی بابا، جی بابا۔ آ جیڑھا ہݨ تائیں ہائے نہیں کر سکیا، میں اپݨے حصے دی نوکری مکدی پئی۔ ملک اچ عزادار ہائے کریسن، ویکھے میرے پاسے۔ رووݨ آلے لوگو، شمر ایندا بازو پکڑے۔ پہلا مصرع، پہلا جملہ سمجھیں جے ہائے کرنی۔ شمر ایندا بازو پکڑے، اتھے لے آئے جتھے حسین دی 3.5 سال دی زہرا ہئی۔ ہائے ہائے، سید معافی ݙیوائے۔ ایندے مخاطب ہو کے پیا آہدے، ایندے چہرے تے تینوں خون نظر آ رہی ہے، یا میں مر جاواں یا عزادار ہائے کر لوے، خون نظر آ رہی ہے۔ آہدے ہا، ایندے چہرے تے خون ہے۔ اس ویلے شمر ہسیا ہے، ہس ہس کے پیا آہدے، او اے زخم تاں نہیں ایندے چہرے تے، اے نشان